پر هلو با درگاهه اچي وئي اٿو هلو. ها ماشاء الله سائين ماشاء الله. ها. وڏي مٿي آ يار. ها سائين مٿي ته آهي نه. چڙهي سگهنداسي؟ هي تواري مينهن ته چڙهي ئي ڪونه سگهندي. ها چوين ڇا ٿو مان مينهن آن تون پاڻ سهڻو آن خرگوش. استاد چڙهي وينداسي وا ڇو پري لهي آ نه توبي ته لهي آ نه الله ڪري رڪشي مان لهي نه توبي اسان به ڦاٿا آهيون اچ. لاهي ني موهڪارو آ اسان جو. ننڍي لاء جي ابي شادي ڪرائي ڇڏي. پاڻ وڏا ٿي ڪو پسند جو پرڻو ڪيون ها نه بلڊوزر ڳيچي ۾ مر مر ڄنگهه نٿي ڀڄائي. اچ هر درگاهه تي تنهنجي باس آ هر درگاهه تي تنهنجي باس آ هل چڙهه مٿي ته خبر پوائي. هلي آ هلي آ وک وجهه وک وجهه. الله خير ڪري سائين هاڻي هن جبل جي چوٽي تي چڙهندي مان ته چوان ٿو هتان دعا گهر. نه نه مونکي جاڙو يار مري ويا سي مري ويا تون ڇا آيان باقي. ها مان ته اهو سڄي زندگي تنهنجي غلامي ۾ آ ڊوٽي ۾ آ ٿانو به مان ڌوئان کٽان به اندر ٻاهر مان ڪيان ٻهاري به مان ڏيان ڀوڪارو آ منهنجو. ٿڪي پئي آن. اچ ٿڪي پئي آن ته چڙهه نه مٿي اتي گهر ۾ ته پٽڪو هئي سڄو ڏينهن مان کي بادشاهه سلطان جي درگاهه گهمائي هاڻي چڙهي به سگهون نه. سلطان تنهنجي باس پوري ڪرڻ آئي آن چڙهي نه ٿي سگهان هاء هاء هاء. مان به ڦٿڪان ٿو هاڻي ڏيڏر وانگي مان به ڦٿڪان ٿو. هاء. چڙهه مٿي اتي ته رڙيون ڪري پئي سڄو پاڙو گڏ ڪري پئي. جو ٿو چڙهان ٿي. چڙهه مٿي. چڙهان ٿي. بلڊوزر بلڊوزر 10 ٿال چانورن جا ٿي کائين روز. مري وياسي. مونکي ته ويهار. توکي ويهايو مان پاڻ سهڪان ٿو توکي ويهايو. سلطان جا بادشاهه پنڌ سولو ڪر. اتي درگاهه نه هئي سائين ٻڍل سائين جي درگاهه هئي سائين حاجن شاهه جي درگاهه هئي سائين دامن شاهه جي درگاهه هئي. سمجهه. ها. منهنجي باس گوري هئي. گوري هئي ته تنهنجو وزن به ته گورو آ نه. ها ته پوء گورو وزن هلي ني مٿي. اڃا مٿي آ. اڃا مٿي. هلي آ. هلي آ منهنجي اما هلي اما ابا. بيهوش ٿي آ گهر واري کي اما ٿا ڪيون. هلي ٿڪي پيا آهيون. مونکي گڏي وٺي ڏي. ها؟ مونکي گڏي وٺي ڏي. ڪهڙي گڏي؟ اها گڏي وٺي ڏي. هيڏي سري آ هيڏي گڏي تون پاڻ هيڏي سري آ. مينهن لڳي پئي آ گڏي ڇا ڪندي ننڍڙي ٻالڙي آ ڇا؟ مونکي گڏي وٺي ڏي ننڍڙي لاء. علي ڙي ڪندي ڇا آهي گڏي؟ ڇو ننڍڙي ڄمندي ني پوء ان لاء گڏي رکندم. اڃا ننڍڙي ڄائي ناهي اڃا ڄمندي ان کان پوء پوء وٺنداسين بابا ڄائي ته الحمدلله پوء وٺنداسين اچ نه مونکي هاڻي وٺي ڏي مان باس ڪري. ادا گهڻي آ؟ 300. 300 هل موٽندي وٺون ٿا اچ نه پر ايندا. مونکي وٺي ڏي. ڪير وزن کڻي اڳي اسان پاڻ نٿا گهمي سگهون. گڏي آ ايڏو مون کان گهٽ اٿس وزن. ابا هي رکي ڇڏي پيڪ ڪري واپسي ۾ وٺون ٿا اچ. وٺي ڏيندين ني؟ ها وٺي ڏيندومانء. ڪهڙي ٿو ڪرين ڏجي هاڻي ته ڀيرو ڪري. باهه ته اهڙي ٿي ڏي بس درگاهه ٿو چاڙهي ڌڪو ڏئي جان ڇڏي آئين. الله ها بادشاهه سلطان ٿڪي به پيا آهيون وڏو پنڌ ڪري آيا آهيون ضلع جيڪب آباد شڪارپور کان آيا آهيون. هلي آ هلي آ. اي پاڻي جي بوتل وٺي ڏي. ها؟ پاڻي جي بوتل. پاڻي؟ ها. ابا هيڏي ته. ها با. پاڻي جي ننڍي بوتل ڏي هڪڙي. ها 150 روپئي جي پاڻي بوتل با. پاڻي جي بوتل 150 روپئي ننڍي 30 روپئي واري. سائين 150 روپئي هوشيار آ هوڏي ٻاريالي آ درگاهه تي هون سائيڊ ۾ هون. اڙي بابا خدا جي توهان کي ڪا دعا ٿئي درگاهه تي اتان جا اهو ئي ريٽ ڏيو ڪيڏو ماروئڙا پنڌ ڪري اچن ٿا مٿي چڙهي اچن ٿا توهان 5 10 روپيا منافعو رکو يا 150 روپيا. اسان هتو پيٽرول ڀرايون ٿا 500 روپئي ليٽر پيٽرول مهانگو ٿي ويو آهي انهي ڪري چئون ٿا 50 روپئي به اسان جو حق ناهي. پاڻي گهرون ٿا پيٽرول نٿا گهرون توکان. سائين پاڻي جي ڳالهه ٿو ڪيان. درگاهه تي مٽ ڀريا پيا آهن تون به بس جاٿي ڏسين ٿي پاڻي ڪري ٿي پئين. وٺي ڏيس نه زال کي پاڻي. تون چپ ڪر موجي زال آ نه مري اڃ ته ڇا ٿئي تنهنجو ڪهڙو ڪم. مونکي ماريندين تون. درگاهه تي مٽ ڀريا پيا آهن ٿڌو پاڻي. ته تون پوء درگاهه تي اچي مونکي ماريندو. اچ نه اتي دعا گهرنداسين ڏک سور سڀ. شاپر ڏسيس قد ڏسيس باڊي ڏسيس گهر واري گڏ ته ان کي پاڻي سبيل نٿو پيائي. هل هل هل. اجني ڇو بيٺو آن؟ چونپلن جو ته خيال ڪيان نه ڪو چوري ڪري وڃي. هي بادشاهه سرڪار جي درگاهه آهي ته چوپلون ڪونه چوري ٿينديون آهن. جي چوري ٿينديون ته مان پاڻ ئي جيڪو آ ته توکي ڀري ڏيندم بس ني. چوري نه مان ٿي؟ ذميوار آن. ٺيڪ آ ٺيڪ آ. ها. نه ته هتي درگاهن تي چمپل رکندا آهن، 50 50 روپيه وٺندا آهن. نه نه، ڪونه چوري ٿيندي آهي. ماشاءالله، واه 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 واه، تمام بهترين. صدقو وڃائين. ها چاچا، ڇا حال ٿي؟ ڪاٿو جو آ؟ لاڙڪاڻو. لاڙڪاڻي جو آ؟ هتي من آيا هو دعا گهرڻ؟ ها، دعا گهرڻ. من هتي چمپل بمپل پيا هجن، ڪا سلام غازي. ڪا چوري ٻوري نه آهي؟ ٺيڪ آ، هلي آ، هلي آ، هلي آ، اندر دعا گهرون. هلي، هلي آ، هل.